نجات تا به باطل گوشبینی باد داد. آن وزیرک اوی وزیر کی؟ يعني وزير كاف التصغير يعني وزير حقير يعني وزير السفلى وزير الشاق از حسد بودش نجات يعني نجات وی اصلی وی کش حسدی بو تا به باطل گوشبینی باد داد يعني ساكو بباطلي و گوی خو و پوزی خو دا بربایه يعني باطل و جبنا دعوك باطل دا برباي يعني بباطلي بدا يعني بينا خو بباطلي بدا دا باطل يعني evet بر امید آنکه از نیش حسد زهر او در جان مسکینم رسد. بر امید يعني سر امیده آنکه سر امیده ویا که از نیش حسد يعني درزية حسده جوي جعرية حسده جزوي درزية نيش معنى درزية مثلا موضة درزية او وانا راد فيجن نيش بر امید آنکه از نیش حسد به امید ویاکو جوی درزیه حسده زهر او در جان مسکینه رسد جعری اوی بگیج جان فقیره و مسکینه يعني وان خريستياني فقير كشخرا إمام حضرت عيسى عنينه أو درزياوي يعني أو خاپاندناوي أو خاينتياوي بگيجه جانه وان هر کسی کو از حسد بینی عفوا از غلام peki ev rasad yani bir rasad او حرف امر محذوفه بمعنى يعني رصد شو امره برصد او بيج بو تاكيد راتين لا حرف امره يعني جي بين برصد جناد بين رصد يعني النبي رصد نامرة في هذا اصلا شو رصد نامرة باردون رصد فعل ماضي ها مزيكو فعل ماضي بله فعل ماضي رصد في اما هذا تركيبي بامر معناتك تركيبي قرا امر معناتك دبيشه ve bir takım zavalların canlarına zehir aksın. Buraya emri manadık. Zehri u dercan miskinan rasad. Rasad be madiye ev be emri manadık. atsın cimadiye ma Nasıl da aksın, zehir aksın madinin emre. Aksın. Aktı. Aktı madiye. Aktı. Zehir aktı. Ya. aksın mesela aksın dibece kayıt dibece Beli Seyda. Aktı. Madi aktı yani. يعني أقصنجي أو نينة تفردها أمر نينة Seyda gora tamam canlarına aksın. Le gora o ümid tepki ile emre. ki hasedin iğnesinden bir takım zavallıların canlarına zehir aksın. Yani zehir her ke. Mana öz tafamdı neyse mütebezzi. Ku emir be emri ke. Yani ev ha ber ümit ev ki beje zehir aksın yani avad beje. Evet. Zehir mesela zehir aksın diye bunu söylüyor. Böyle yapıyor veya aksın diye. Mesela bak mesela zehir aksın diye bu şeyi yapıyor. Yani evde de emirti ne? Aha o zaman aksın diye ve tamam. Yani büyüyor o büyüyor yani. Li ecli tamam. Evet. Mesela falan kes buraya gelsin diye ben haber ilettim. Ha tamam böyle o bir Ya mana mesela ben haber mektup yazdım buraya gelsin. Yani ve da yani jibu o ke jibu kuvara yani jibu vera yani ne ku illa vera diye. Bu vera yani. Böyle şeyler tamam. Herkesi ku az hasad bini kunat
هر کسی که از حسد بینی کند من خوین هر کسی که از حسد هر کسی که حسد بینی یعنی پوز کند پوز جیکه یعنی پوز جیکه خیشتن به گوش و به بینی کند و به گو و به پوست که آره نه بین چه که اونا پوزی بیه يعني قواك مثلا حسد بوزي غجيكا طبي قواك بوزي غجيكا قواك حسد مش بوزي غجيكا بحسد قوي غجيكا حسد شعبي غجي درخه ايوانا وشغي او تشدكا خيشتن بيغوشو بيني كنا او خو بيغو بيبوست كان كندا اول ابدا مصراع الضويه مصراع اول كند بفتحي كند يعني جاكرنا قبر ماخش كندن معنى قبر ماخ يعني جاكر اما اولي اما دوya كندا يعني اره güzel بله بینیان باشد که او بویی برد yani poz ev ku yani عضو کی مسایه ku بینی دبه yani بینی digre بوی اورا جانب کوی برد بینجی و ببال محلکی با دبه yani poz بینی digre بینی دبه او بینجی و ببال محلکی با دبه yani بال جیکی با مکانکی با دبه مثلا برای مثلا تدیجانا اختیار فلانا بیواند گول مالا فلان کسی و بینا گوشت کام هر اونهی داره بله نوسا yani بیا poz ve bine digre o ev biji insana dbe mesela ve maliyet ve derada tabi tişkinin dbe yani maksud avi tabi tiştekidine ya fakat zahar evet her ki bu yaş نیست به بینی بود هر کسی که بینایی تنبه یعنی وکی پوزی تنبه یعنی هر کی بویش نیست هر کسی که بینایی تنبه بی بینی بود او به پوزه یعنی وکی پوزی تنبه یعنی بویست کان بینی مقصود دبی مقصود وی يعني جويا او انسان كو جعيرفاني محروم به بله يعني حالي وي وزيري دبي وزيري كو مثلا حسد كا مثلا دين حضرت عيسى قبولنا كا وفان قازوان فقيرة وان مسكينة نصارانا وان ببا ضلالته وش سريا وان بقاتينا وفلانا بوانا حقي ويدا يعني سرويد بش هر کی بویش نیست به بینی بود هر کسی که یعنی بینایی تنبه او به پوزه یعنی بویست کان دینی بود بویست کان دینی بود یعنی دین او بینه که اما آخرتی به یعنی انسان بگینه آخرته یعنی بینه مگوه مثلا بینه گوش مالا فلان کسی ته بینه فلان ته وانا باش براداینه او بینه که بینه چه به که با دینی به و با آخرت به یعنی با دین به و با آخرت به سیدا کانه یعنی کی آن نه کی آن کانه نینه کان مرد خینه یعنی کی آن کی آن اصلی ده تخفیف ده به کان دخواین چونکی بوی بردو شکر آن نکرد کفر و نعمت
آمد و بینش خورد aslında بیاجی مرا آب پایین daha baştره çünkü بوی برد و شکر آن نکرد yani insan ki gava ku bینکی گرتو bینکی معنوی yani o şükri vi nekir küfri nimet آمد و بینیش خورد yani o çağı او küfrana nimeti te o bine او yani pozivi embejir خورد yani embejir yani بعرضه بدده و pozivi دفركينه يعني أبا أول أن نكرت أبا كفر نعمة آمد و بينش خارت كفر نعمة هات و بوزي فركان خار يعني بينش خارت يعني خورت جيت أو كرم يعني استعمال كرم أو خارت جي وكي خوي أو خاي وكي خوش أو خوش أو خش وإذا هذا جمع مطابقتها نكرده مر خارت بخينه شکر کن مر شاکران را بنده باش yani şükür bike o bebe bende şakira mer kelime ki zade bu tahsin lafzete bu şeklina veznete yani mana ki ya hususi tune şükür kün mer şakiran yani şakira canaji جبو مثلا تأكيد را مفعول جي جانا وصلتي شكر كن مر شاكران را بنده باش شكر بك و شاكر را جي ببا عبد كولا ببا خدمت شي كيشي إيشان مردشو پاینده باش لبروان إنسان وان شاكرا مردشو يعني ببا مريبك مريابة و پاینده باش و شغي te kalıcı bir, baki bir, ebedi. Seyda ya gura şiiri xun ya aslevi mürde şu payında baş ama Mürde şev payında baş. Baş emre. Şev beli şev yaş mürde şu. Mürde şev yani İrani şev bir. Ha tamam beli. Çün vezir ez rahzeni maye mesaz. وكي وزير يعني أصل ما ياخو سرمایه خو جي قطع الطريقية شينكه شون وزير أروكي وزير از رهزاني جي ريبريه يعني جي قطع الطريق قاطع الطريق بجنيا جي ريبريه مايا مسا سرميان خو جي رهزانية شينكه وكي وزير خلق را تو بر میاور از نماز تو انسانا برای اون نز غیره چه جه نیاز و نمازه نماز گوتیه نماز بمعنى لمي جيته بمعنى دعاء جيته اگر که صلاة به يعني تفسير الصلاة به صلاة بمعنى دعاء وبمعنى الميجش قد هذا نماز قلت يا لأذن قورا ما بشغل ميجا والقورا خريستيان جي وانجي نماز وان دعاء نعم evet Cemaatin ama شلو 444 çar ناصحي الدين قشت آن كافر وزير کرده او از مکر در لوزی نسیر ناصحي الدين قشته يعني قرية صارة قشته يعني صارة قرية ناصحي الدين يعني خكرية وكي ناصحي يعني قلخي خكرية قلخي ناصحي الدين آن كافر وزير أوي وزير كافر کرده او از مکر کریه وی
جحيلة در لوزينة لوزينة دا سيرة كريه لوزينة بادم حلواسيل بجنجارة شيراني لوز كان يا لوز سيد اللوز أنا عربي دبين لوز يعني لوز يعني لوزينة بله لوزينة يا لوزينة وصاجتي خندن أنا عرب من لوز أما إيراني لوزينة جي قلان مشتكن يعني لوزينة يا لوزينة فقناك يعني ناصحي دين قشتان كافر وزير قال يا ناصحي دين يعني خبزار وكرياوي قلغيوي قيافتي أو كافر وزير وكيف كريا كان ناصحي دينه أما كاردا أز مكر أما كريا جحيلة در لوزينة دا يعني وي حلاوة دا سيرة كريكي بيناوينا خشبية مر كارا خونيزي ويبك هركي صاحب الذوق بود از گفته او هر کسی که خواهی ذوقی بو يعني بشي فهمه بو تشتا فهم عقلي بو از گفته او جگوتنه وی وزيري يعني هر کسی که خواهی ذوق بو يعني پاریکی جیر بو زانا بو يعني عقلي بو جوان خريستيانا أزغلام يعني عرفانا في شعرا باشين في بيتا باشين يعني اف شيطان كمال وزير الشيطان دكا جيوي افي زوقا دنيا من يايا اف تشيم يعني مثلا الشيطان هنا كي جارنا تدي اوكي بوسيري بيتك هذا بيتشين وخالف النفس والشيطان وعصيهما شيء دبيتشين وإنهما ما حدا كان نصحة فاتهمي اگر مثلا اشترى الصرف نصيحة جي بيجن تديسا جي بوان متهم بزانا يعني ديسا تتحقي وان دا بتشعب تهمته لوان بنيرا يعني إلا حيلاكي اوينكي دكن لتا يعني الشيطان جي جرى هنا كي تشتا مثلا وشك نشان ددن نفس الشيطان فقد أساس الدوندري ويدا جعلوا زقومة يعني اف تقليد اوروبا مسلمان خو تقليد وان دكن او شي جويتي حسابي دي طبي ما مثلا تشتي كو ظاهري وخشو وباطني وخراب بات كاري حمل كل سنة يعني او كا مثلا مزخرف ظاهري مزخرفه فلانا بيوانا ما باطني ويجي كيسة بليدة خرابة كاري شبه وصار كاري حمل هركي صاحب ذوق بود از گفته او هر کسی که خواهی ذوق کی بو يعني ذكاء كي ابو ذائقه كي ابو تشتا فهم دكير يعني وكي انسان كي مثلا اما بنسيرو بيغاز جهه نازنك وياخذ سيرو وقلياز جهه نازنك وصانبه يعني شي ذوق كي ابو تشتا جهه فهمك هر کسی که صابو از گفته او خبردان وی وزيري لذتي ميديت لذت كي دي وتلخي وتعليكي جفته او تعليكي جي بيراديت يعني دي مهم وتما الشيراني كي هيا ودنابي دا جي تعليكي تشتكي نقش هيا يعني اب جبت معناه هم تعلي وهم جفت وي يعني برابري وي يعني بيرا برابر وي بيرا يعني مثلا يعني onun eşliğinde bir de bu var. Mesela mevzular ben cift. Mesela işte kunneru me bhavra ben cift. Jwanat ben cift. Mesela وانا يعني قوي يعني دبرة يعني بيرا بالنسبه لي جبت هو يعني بويرة يعني بويرة تعاليج دي نكتها مي قفت او مي اختاء نكتات قوي و اما تبلهبي كربون در جلاب قند زهري ريختا يعني النكتة يعني يمكن نكتلي سوز نكتلي جو أو يعني خبردان دقو أما أو جلابة قندة دا جعري ريتو جلاب قند جلاب يعني قول آب يعني آبا قولي وجانا جي مثلا تدي وانكي شكر جي تبلهبي يتكرن
دبو شربتکی خاشک و دخوارن اه ایجا دوی یعنی وان وی خبردان وان وی خوش وکی جلاب قنده بون اما ایجا وان وی تشتی خاپاندن وان و گیزلی کو مثلا بنی دا جوان خاپاند او جوک جعریه دکر ناو وان گوتن خوشک وک جلاب قنده بون ظاهرش می گفت در راه چست شو ظاهر دا دگو در راه حق دا یعنی در راه خدای دا صاحبها چالاک بشه یعنی جهاتی به یعنی خوش بمشن و از اثر می گفت در پیراجی دگو جان را سست شو پیراجی دگو مثلا يعني تقول انكي سس يعني انكي برزيدا جي او كناك يعني انكي راح حقي نفسها طيسة هي انكي راح يتابعي وشك بها يعني نفسها يعني هم جاري كده تقول مثلا اكبر شالك به جهاتي به سالكي جهاتي به جاري كده جي تقول راح يتسس بجاني تسس بفلان بمام يعني وتوصيه جو شكيل ازونام اول ترکیده دبی لغزن ده خبردان دا یعنی دگوج دین دا شداندی به همه فعلی ولا ده ضمنی ویدا ده فعلی داجی دگو یعنی پرزیده ازیت ندخو يعني ظاهرش می گفت يعني ابي صد ظاهر بلكي اويا تاويلويه ظاهرش يعني ظاهر دا وی مروشين رجب الوزير وای می گفت دگو در راه دا چوز شو يعني دگو صد چالك به يعني جهاتي به يعني و اثر يعني ده اوكي خد قيده يعني يجد فعل خدها می گفت دگو فقط اثر يعني اسر يعني طيب أبي وزيري أبي الشيطان تصوير ذكاء أبي الشيطان وزير ما بري مدام بري بيجن شيطان نفس الشيطان مرة الشيطان يكي أوائل الأثر مي قلت جان راسس شو يعني يعني خيراج تقول مثلا بنشكي بشكي باريكي يعني نرم به فلان ظاهرة نقرة جر اسفيدست النو یا نو یا نو هر دو جید بن و در دا ازو شپاراته امی نو بخواین چاک کردی دا جید بین نو انگلیزی بین نیو نوسا ظاهر نقره گر اسفیدستو نو ظاهر زیف اگرش خاصا سپیه و نوه دستو جامع میسیه گردد ازو دستو و جلي مرف راش دبن جوي زيوي فهمبو؟ مالي خوش يعني تشد زي معدنك يوصى يا قبل كنت دستي خدي راشت بدستي مرف إجاد كي جيبا خو كيسي خو أو جيبا تا أو كيسي تا جوي راشت دبن يعني ظاهري في يعني في وزير يجي ظاهر دا مثلا قوتني خوش تقو اما باطن دا مرف قريجي حقیقت دا او که يعني شيء نباش خاص بك بوام بذكر آتش ارش سرخ آتش ارش سرخ روی است از شرر توز فعل او سیاه کاری نگر توز فعل او سیاه کاری نگر آتش اگرش سرخ روی است یعنی روی صوره از شرر جوی میلدیاوی فلانیوی او کیوی جوان شروز کیوی میلدیوی او کیوی اگرش خاصا صوره جی اما تز فعل اوی سیاه کاری نگر فعل اوی تلشل در رشایی بنره یعنی اگر تشکیل شوتینه پاشید به کمره رشت بین اگر خب ظاهره خب مثلا وقت نوره نوصل صوره او كرعنية فقط أسري أنت باي خدا شده له كمرة رشته له شباب سيدا يكي تجي دبي
دبي روی وکی پرنگه صورت پرنگی لیدل بسرگین نوصا يعني اوجي ظاهري وكا صوت كي آگره اما تو دلی وی جدنیری وكا سرگینه برق اگر نوری نماید در نظر برق بروسك يعني او بروسكي كعوز داويج اگر نوری نماید اگر که نورکی نشان داده ظاهر دکه در نظر دیتنه دا پیشاوی مرف در نظر مرف دا نورکی خیاد که يعني برق بروز يعني نهاية نظر مرة النور ولا خانت که ليك هست از خاصية دزد بصر لكن هي او نور او برق جو خاصية اوي كو چاو انسانا بدزه نور چاو انسانا بدزه يعني بترك قماشماق دبيجن شجر قماشترماق بله يعني تدي الحديث هذا هي بين الرانيا او كنا نيرون بروس كنا نيرون شما چونكي رانيا چاوي مرود به هر کی جز آگاه و صاحب ذوق بود هر کسی که يعني غير آگاه و صاحب ذوقی بود يعني نه آگاه بود نه صاحب ذوق بود گفته او در گردنه او طوق بود گفته او گوتنا وی وزیری دوستی وی اوی که نه صاحب ذوق و آگاه نینه دوستی وی دا طوق بود و طوقکی بود يعني أظن يعني أهل الذوقي مقصود يعني أهل عرفاني نوصا الو سيدا كدا شو ميكروفون أخو جرتبوش بيكو ديني يعني أهل الذوقي ديمك أهل عرفاني يعني إنسان كمثلا جيرن معرفة عرفان عقلينا تشد بيجي بيجي يعني ايه كنت فهم دكن شو ابي عقلي الي معرفتي نش الي عرفاني نش يعني ابي قوا كتبه هر كي جزء يعني دبدا آگاه وصاحب الذوق انسان هشيار وخوي ذوقي بقى وانا قال ده انسان عقلي نه انسان معرفة الي معرفتنا وانا اول اجا هر كي جزء وانا بقى يعني غير وانا بقى يعني ما قوا وانا كو البيشي درباس بو ما قوا وانا كو عقلي ونجير ونذكي ونفهم ذكرن فبيا تشتي شيريجي بيا دبرا تشتي نخوشي تعالي ترشي بينا سيريجي بيجا يعني فهم كلام كد جالي كده قويا كد تشتي خوش وجمالات بيا بني داجي نخوش كان إذا أبي كنا وصابون هركي جزء آقا وصاحب الذوق بود أبي كنا غير آقا وغير صاحب الذوق بو قفت وي وزير أول ضمير أول ضمير راجع بالوزير واه گوتناوی دگردنا او دگرجا او درا راجع بالوی او که اوی کسی که نه آگاهه دوستیوی دا توق بود وکی توقکی دوستیوی دا بود مدت 6 سال در هجران شاه شد وزیر اتباع عیسی را پناه مدت 6 ساله ده هجران شاه دا يعني شاه آيري قتيابو في وزير هاني شد وزير بو مدة 6 سال در هجران شاه ده آيلغا يعني هجران شاه دا شد وزير بو قريا وزير أتباع عيسى را پنا بو أتباع عيسى را يعني خريستيانا نصارى بو چه بو ملجأ مأواي وان evet أنا جي مكان التجاء كمرض بنابر يعني ملتجي
دين ودل را نعم كل بدو بسپرد خلق نعم دين ودل خود تمامي خلقه سبارتنوي بدو يعني بأو أو دال زيادة يعني بدو يعني بأو يعني بوي ببالوي يعني بوي بسبرد يعني سبارتن خلق مخلوقه يعني خلقه دين ودل خود تب سبارتنوي يعني خود بيوا قريدا نعم پیش امر و حکم او می مرد خلق يعني البر امر و حکمی وی مرن انسان و مخلوق يعني خلق يعني البر امر و حکمی وی وک مريابون يعني نعم لا ايمت donmuş bir yer duazı karın ismisi kene بس dikim nakım sayfa na çeceli donmuş تمام بس بس حكم صحيفة داران تجد وزير بس تمام أما أعطينا سري مسألة خو سيدا اري تمام أصابكم الله خير كثيرا جزاكم الله خيرا